السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو۔ سوہݨا سئیں شاکر شجاع آبادی صاحب دا ݙوہڑا سݨسو۔ سئیں ہوݨی فرمیندن کہ متاں آکھیں چن میں پاڳل ہاں، تیکوں چھاݨ نتار تے میں ݙیکھ گھدم۔ متاں آکھیں چن میں پاڳل ہاں، تیکوں چھاݨ نتار میں ݙیکھ گھدم۔ تیݙا عارضی پیار ہا نال میݙے، ہاویں توں مکار میں ݙیکھ گھدم۔ ہاویں آیا میݙی رت پیوݨ، میݙا بݨ غمخوار میں ݙیکھ گھدم۔ تیݙا شاکر اندر سنڄاݨ گھدم، جیڑھے ہن ݙسکار میں ݙیکھ گھدم۔ تیݙا شاکر اندر سنڄاݨ گھدم، جیڑھے ہن ݙسکار میں ݙیکھ گھدم۔ کمال مہربانی سوہݨا سئیں، دعائیں اچ یاد رکھیسو۔ اللہ پاک تہاکوں سارے وسیب کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ رب سوہݨے دے حوالے سئیں۔